جنگي شاهي مان اوهان کي خبر ڏيندا هلون محمد شفيق جوکيو جي رپورٽ مطابق اڳوڻي ناظم ۽ ڪوهستاني ست ڀاڱي چار جي معتبر شخصيت ادا بشير احمد جوکيو جي مان ۾ ڳوٺ سبز علي خان بروهي جي نوجوانن پاران چانهه پارٽي جو بندوبست ڪيو ويو جنهن ۾ پريس ڪلب جنگشاهي جي صدر عبدالرئوف بروهي، محمد علي ميراڻي، طارق جوکيو، استاد مختيار علي بروهي، غلام حسين ميمڻ، خدا بخش بروهي، ڪريم بخش بلوچ، وجاد علي بروهي، سرفراز بروهي، واحد بروهي، لال بروهي، شفيق بروهي، قدير بلوچ، وقار ميمڻ، انور جاکرو، طاهر ميمڻ، نيڪ محمد بروهي، حفيظ بروهي، غلام نبي بروهي سميت ٻين دوستن شرڪت ڪري محبت جو اظهار ڪيو. ان دوران سياسي سماجي معاملن تي پڻ خيالن جو اظهار ڪيو ويو. آخر ۾ ڳوٺ سبز علي خان بروهي جي نوجوانن ڪوهستان ست ڀاڱي چار جي معزز شخصيت ادا بشير احمد جوکيو جا ٿورا مڃيا جنهن قيمتي وقت مان ڪجهه ٽائيم ڪڍي مختصر چانهه پارٽي ۾ شرڪت ڪري مان ڏنو.